السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحیح ہے؟ میں ہاں محمد سلمان تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو سلمان کلاچی ولاگ 8۔ کئی ݙیہاڑیں دی ویڈیو میں ݙیہدا پیاں یوٹیوب دے اتے، ویلے منڈے اور کاظم جٹ دی، دیان کاظم تھی ڳیا اور ٻہوں ساریاں ویڈیو آئیاں پن۔ انہیں دیاں ویڈیو کیا ہن پیاں؟ انہیں دیاں ویڈیو اے ہن پیاں جو بھئی کاظم جٹ کوں پرینک کریندے پن تے جنگل وچ گھن ڳئے۔ یار، اے سارا ٹوپی ڈرامہ کٹی کھڑن، کیا ہے انہیں دے حقیقتاً۔ میں ہک ویڈیو ٹک ٹاک تے ݙیہدا پیا ہمی، او کاظم جٹ اوکوں آہدا پیا ہوئے، بھرا ہوندا عادل ہے، اوکوں آہدا پیا، یار ہٹ ونڄ، ہٹ ونڄ۔ او بس ایویں ساری ویڈیو کوں ایہو کرݨ کیتے۔ باقی جتنے میرے ویڈیو کوں ݙیہدے پئے، چینل کوں سبسکرائب کریسو اور محبت ونڈیسو۔ باقی سارا اے فراڈ شراڈ ہے، کیونکہ ویوز دے چکر دے وچ ودن۔ ویلا منڈا وی پہنچ ڳیا اتھاں، کیونکہ اوں وی ایں چیز کوں پروموٹ کرݨا ہے۔ باقی اللہ خیر کرے، ایں ٹائم اساں اپݨے رقبے کوں تیار کریندے ودے ہیں۔ اے سامݨے رقبہ ساݙا تیار تھیا پئے جتنا ہے۔ اے ہݨ میں کاٹھے سانگا چاتی کھڑاں۔ اے کٹھیاں لکڑیاں مارے سے، مار کے ٻاہروں کڈھے سے۔ تے ولا ہݨ میں اتھیں ٻکرے وی چھیڑی وداں، میں رکشہ وی نال گھدی وداں، میں جتنیاں لکڑیاں میں کہ تاں کہ ٻاہروں کڈھ گھناں۔ تاں اے انہیں کوں ٻاہروں کڈھݨ دے وچ مصروف تھیا وداں۔ او تھوڑیاں جیہاں بچیاں پن، او چیناں۔ ولا میرے کٹھے ابے ہوݨی ہن پئے، او نماز تے ڳئے ودن، او نماز توں آسن انشاءاللہ، او اپݨے ٻکریاں دا خیال کریسن، میں ایں رکشے کوں گھر پہنچا آساں۔ باقی میرے جنہیں چینل کوں سبسکرائب کائنی کیتا یار، جلدی جلدی سبسکرائب کرو، انشاءاللہ میری کوشش ہے ویڈیو آندیاں رہسن۔ باقی اے جتنیاں ویڈیو پیندے پن نا، اے سارا ڈرامہ ہے، کیوں ویوز دے چکر دی ہن۔ ویلا منڈا اتھاں ڳیا ودے، پہاڑ اچ ڳئے ودن یا یہ وہ فلان ڈھموکے، سارا کیوں ویوز جیڑھے گھٹ آوݨ لڳ ویندے پئے تاں اے ہی کم کریندن پچھے۔ او بس ایویں سمجھ ویڈیو کوں جو کرݨ کیتے، فیمس کرݨ کیتے۔ باقی ساری صورت حال اے ہے پیا، ݙیہدے پئے وے تساں، اے رقبے کوں اساں تیار کر گھنوں، انشاءاللہ ایندے توں بعد اساں کݨک سٹینے، کݨک سٹ کے تاں اے میں چھالے وغیرہ رکھے پن، ٻکرے جتنے ہن ݙیہدے پئے ہو۔ اے تقریباً ست اٹھ ٻکرے جھلی پیاں۔ تے میرا شوق ہے انشاءاللہ۔ تے باقی لو you تھی ڳیا، جتنے محبت کرݨ والے ہن، اللہ تہاکوں ہمیشہ خوش رکھے۔ انشاءاللہ میرا ولاگ آندا رہ ویسی۔ میری کوشش تے ایہا ہوندی ہے جو میں جلدی ولاگ اپلوڈ کراں۔ کمی پیشی تھی ویندی ہے، اڳوں پچھوں تھی ویندے ہیں، کیونکہ ہݨ تاں زیادہ ہے پیا کمی پیشی۔ اوندی وجہ کیا ہے جو کݨکیں دے سیزن ہن پئے، کݨکاں رہیندے پئے ہیں، تاں اوندی مصروفیات وی کٹیسوں۔ انشاءاللہ کوشش کریساں جتنے جتنے جیڑھے جیڑھے کمیں دے وچ اساں شامل تھیندے رہ ویسوں، تہاکوں وی ݙکھیندے رہ ویسوں۔ باقی اے رقبہ ساݙا سارا دفعہ فائنل تھیا پئے۔ تاں کجھ ݙیہاڑیں تک اے ٹریکٹر میرے خیال توں اڄ رات آوݨا ہے، آوݨے او انشاءاللہ سویرے ایکوں ہیرو مریسوں، ہیرو مار کے انشاءاللہ ایکوں جڑیسوں بڑیسوں۔ تاں لو you تھی ڳیا، محبت کرݨ والے جتنے ہی وے انشاءاللہ میرے نال محبت ہی ونڈیندے پن، میری ویڈیو تے ہلکے ݙاڈھے ویوز وی آ ویندن۔ اللہ تہاکوں ہمیشہ خوش رکھے۔ باقی تساں تھمبنیل دے اتے ݙیکھ گھدا ہوسی جیسی اساں لکھی ہے، لکھی ایں وجہ کولوں جو ویورز جتنے سارے ݙیکھݨ والے ویور ہن، انہاں کوں تاکہ پتہ لڳے حقیقتاً کیا چیز ہے۔ باقی انہیں دا مقصد ہے جیڑھا کریندے پن، انہیں دا اپݨا کم ہے، انہیں ویڈیو جو بݨاوݨی ہے، انہیں ویوز جو گھنݨن۔ باقی او عوام کوں پاگل بݨائی ودن تاکہ آہدن جو اے بس اساں یہ ہے وہ ہے فلان ہے ڈھموکے۔ باقی اللہ خیر کرے، لو you تھی ڳیا۔ باقی اڄ دی ویڈیو اگر چنڳی لڳے تو سارے چینل کوں سبسکرائب کریسو، انشاءاللہ ول ملسوں نویں ولاگ نال۔ تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے۔